اے ول اوں سامݨے بݨدا پیا، شاید روڈ اُݙے مٹی شٹی سٹی کھڑن، تاں ٹرک ݙیکھو کلٹی تھی ڳیا۔ ایݙو سامݨے ایں جگہ توں مطلب ہے اتھوں نکلدے ہوئے ہائی لوڈ، اے چاتی ودے کیلا۔ تھوڑا جیہاں ٹائر دی، تھوڑا ڈرائیور دی غفلت، رات دا کیوں گزرے نا، او مٹی تلے تھی ڳئی ہے۔ او بس ٹائر جوں ہی تلے تھئے تے ول کلٹی تھی ڳئے۔ اے ہݨ پتہ کینی کہ بس او ڈرائیور شودا بچے یا اے سارا کیلا لوڈ ہے۔ اے ہݨ ݙوجھا شاہ زور ہے کھڑے ہن تے ہݨ لوڈ کھڑے کریندن۔ اے تلے کچرے والی نالی ہے۔ بس تھوڑا بچاؤ تھی کے تھوڑا ایں سائیڈ تے ونڄ پیا، یعنی کہ اوندے نالی دے تلے بالکل نہیں ڳیا۔ بس او لہا لہا کے ݙوجھی گݙی دے اُتے لوڈ کھڑے کریندن۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں ویور میں تہاکوں اپڈیٹ ݙیواں چا۔ اپڈیٹ اے ہے کہ میں جیڑھی پرسنالٹی کوں ملݨ واسطے نکلیا ہم گھروں، تاں میں کل پہنچا، لیٹ شام تھی ڳئی ہے، تاں ٹائم کافی اوور تھی ڳیا، کیونکہ سفر بہت زیادہ ہا، میرے کوں تھکاوٹ تھی ڳئی، طبیعت میری خراب۔ اوندے بعد میں کوئی ویڈیو وغیرہ ولا نہیں بݨائی۔ اچھا، جب میں پہنچا تے میں کانٹیکٹ کروائے، تاں انہیں آکھے کہ دھرنے دی وجہ کولے، عمران خان دا جیڑھا دھرنا جلسہ تھیندا پئے، تاں ہیندی وجہ کولوں رستے وچ پے ڳئی رکاوٹ، رستے تھی ڳئن بند۔ تاں میں کھڑا پھسیا، میں آ نہیں سکدا پیا، رستے ہر طرف بند تھی ڳئن۔ تاں ایں وجہ واسطے ول ایں ٹائم تک ویٹ کیتے، تقریباً ہݨ ٹائم تھیندا پیا 11، 11:30 دا۔ تاں انہاں آکھے کہ حالی تک مطلب رستے تے ویسے ہی بند ہن، تاں میں حالی نہیں نکل سکدا پیا۔ تاں ولا میں اتھوں لڳا آیا واپس، میں آکھیا انشاءاللہ ول نیکسٹ کہیں ویلے اوساں، کوئی مشکل کینی، چلو انجوائمنٹ تھی ڳئی ہے، آؤٹنگ تھی ڳئی ہے، چلو اے ول نصیب دیاں ڳالھیں ہن۔ تے لیکن اے ہے کہ اللہ پاک کامیابیاں ایویں کینی ݙے ݙیندا۔ انسان کوں ازمیندے ہر اوکھے سوکھے مشکل وقت وچوں، تاں اوندے بعد اوندے کوں کامیابی ملدی ہے۔ میں ہݨ واپس گھر توں لڳا ویندا، میں آکھݨا اے دریا دے تل دے وچ، اے سارا ایویں سمجھ گھنو دریا دا تل ہے۔ اے میں زوم کر تے ݙکھاواں، اے سامݨے دریا آلی بن لڳی پئی ہے، اے تہاکوں سامݨے نظر آندی پئی ہوسی۔ تے میں دریا آلے، کیونکہ کشتی دا سفر ہے نا، تاں ایں وجہ واسطے میں ہݨ نکلیا ویندا اُݙے اپݨا پتݨ والی سائیڈ تے، دریا والی سائیڈ تے، کشتی والی سائیڈ تے۔ بس نکلساں سدھا ولا واپسی گھر والے سائیڈ تے۔ میں اپݨا پتݨ تے آ ڳیا۔ اے سامݨے کشتی کھڑی ہے، بندے میرے خیال آئے وی ٻیٹھن، کجھ جاندے پئن۔ اے کہ بندے جس ٹائم کٹھے تھی ویندے نا زیادہ، مطلب اے اٹھ بندے کٹھے تھی کے ولا اے روانے تھئے ویندن۔ میرے خیال کوئی پنج چھی بندے آئے ٻیٹھن۔ بس ولے تھوڑی دیر تک تقریباً نکلسی، تقریباً 10 توں 12 منٹ لیندی ہے۔ حیاتی ہوئی، حیاتی۔ وسے پئی انشاءاللہ۔ میں دریا کراس کر آیا، دریا دے بعد اے دریا دا ہک تل ہے، ہیندے اندر ݙیکھو کہ لوگ باغات لئی پن، فصلاں لئی پن، اتھوں مال چردا پئے۔ اوں سامݨے اوں جگہ تے گھر شر وی بݨی پن، ہر کوئی آبادیاں وغیرہ پن ہے، حالانکہ سارا دریا دا تل۔ اے پر بور تھیندا پئے، بور زمین دے وچ، دریا دے تل ہے، بور کریندے پن۔ اے ہݨ پائپ کوں تلے یعنی کہ کرݨ واسطے انہاں تے وزن پئے ݙیندن۔ بوریاں ریت دیاں بھر بھر تے سٹیندے کھڑن۔ اے پائپ وی تلے ویسی۔ اے ہݨ جیڑھا پائپ ویندا پئے نا، اے ہی کوں تلے مریسن، یعنی کہ کھدائی کریسن، تلوں ریت نکلسی۔ ریت کڈھ کڈھ کے ٻاہر سٹیندے ہوسن، اے آہستہ آہستہ اے تلے تھیندا ہوسی۔ گیئر سسٹم لئی ٻیٹھے، اے سامݨے ݙیہدے پئے وے۔ اے ہݨ تلے کھدائی تھیندی پئی ہے، آہستہ آہستہ جیڑھا پائپ ہے تلے ویندا پئے۔ کھدائی کریندا کھڑا، جیکوں سٹیا آنا نا، اے ہݨ ٻاہر نکلدا آ کے ہیندے اندر ساری ریت ہوسی۔ ایکوں ہݨ صاف کریسن۔ ریت کڈھ کڈھ کے ٻاہر سٹیندے ہوسن۔ اے ݙیہدے پئے وے نا، اے ساری ریت ہے، ریت مٹی۔ اے دوبارہ ول واپس ویندا پئے۔ اے ساری ݙیہدے پئے ریت نکلدی پئی ہے۔ ریت ٻاہر کڈھدے ہوسن، اے پائپ تلے تھیندا ویسی سامݨے والا۔ ݙیہدے وے پائپ آہستہ آہستہ تلے ویندا پئے۔ اے پائپ دوبارہ ہݨ ویسی ہی پائپ دے اندر۔ اے ول کھدائی کریسی، ول ریت ٻاہر نکلسی، ول اوندے بعد ایکوں ٻاہر اسن پائپ خالی کریسن۔ اے آہستہ آہستہ جیڑھا پائپ سامݨے لڳا کھڑے نا ایہو، اے آہستہ آہستہ تلے تھیندا ویسی۔ جیڑھا بندہ ٻیٹھے نا گیئر، ایندے ہتھ ہک لیور ہے۔ اے ہیندے ذریعے مطلب اے ہوں کوں پریشر ݙیندا ٻیٹھے، او تلے کھدائی تھیندی کھڑی ہے اوندے نال۔ او پائپ اندا ویندا پئے۔ گندم کاشت کیتی کھڑے نا، ایندے واسطے پائپ لیندے پن، بور لیندے پن۔ اے ول تھوڑی کسی وی مریندے پن تاکہ پاݨی ایزیلی مطلب اے لڳ سڳے۔ اے پہلے اے جیڑھیاں بوریاں اتے لاتھے نے، ٻہوں اچیاں ہن۔ اے پیپ ٻہوں اچا ہے، ہݨ آہستہ آہستہ تلے آ ڳئے، تقریباً ادھا تلے آ ڳئے۔ اے ٻوری بھریندے پئن، ول یا بھر بھر کے اتے رکھدے ہوسن۔ اے دریا دا پاݨی جس ٹائم آوے نا، فصلاں خراب تھی ونڄن، تباہ تھی ونڄن۔ اے اوندی وجہ واسطے اے امباں دا باغ لئی کھڑن، تاکہ پاݨی آوے وی سہی نا، کوئی مسئلہ وی نہ تھیوے۔ اے سارا ہر طرف باغ لڳا پئے، امبیں دا باغ لئی پئن۔